السلام عليڪم سنڌين ڀائرن کي منهنجو سلام جيڪڏهن توهان اسان جي چينل تي نوان مهمان آهيو ته اسان جي چينل کي ته لائيڪ ڪريو ۽ ڳاڙهو بٽڻ ڏسڻ اچي پيو ان کي دٻائي ڪا پريس ڪري گهنٽي ايندي ان کي دٻائي آل کي دٻائي ڇڏجو تاڪي جيڪي به اسين نئين وڊيو اپلوڊ ڪنداسين ان جو فائدو توهان وٽ پڄندو سڀن کان پهرين وڊيو شروع ڪريون ٿا. ڪال فري جي لاء توهان کي هڪڙي ايپليڪيشن جي ضرورت پوندي. ايپليڪيشن هي آهي. توهان کي هن منجهه ٻه ڪم ڪرڻا هڪڙو انسٽال ڪرڻو آهي هڪڙو هن منجهه روزاني ڪوائنس کڻڻا. في الحال مون کي 2000 ڪوائنس مليا آهن توهان ڏسي سگهو ٿا. ۽ ان کان علاوه توهان هن کي روزاني 150 دفعا ڪلڪ ڪري توهان هتان به ڪوائنس ڪمائي سگهو ٿا. ڏسون ٿا گهڻا ڪوائنس مليا 27 پر انٽرنيٽ جي ٿوري پرابلم آهي ان ڪري وري ٻي جڳهه ٽرائي ڪيوسي پر 2727 پر انٽرنيٽ جي پرابلم آهي ان ڪري مونکي ڪونه ملي سگهن. توهان رو ضرور ٽرائي ڪجا. انٽرنيٽ جي ٿوري پرابلم آهي. ڊيٽا سامهون چالو آهي ڏسي سگهو ٿا توهان ڪونه ملن توهان ڏسي سگهو. ان کان علاوه توهان روزاني ويڊيو واچ ڪري به ڏسي سگهو ٿا گهڻي ڪوائنس کڻي سگهو ٿا. ان کان علاوه انوائٽ فرينڊ ڪري واٽسيپ تي فيسبڪ تي ميسيجر تي توهان فرينڊ انوائٽ ڪري توهان 5000 ڪوائنس ڪمائي سگهو ٿا. توهان کي ڪال ڪرڻ جو طريقو سمجهائي ٿا ڇڏيون. ڪال ڪرڻ جو طريقو هي آهي توهان پنهنجي جيڪو آهي مٿي لکيو پيو ڪنٽري سليڪٽ آپ ۽ هن کي دٻائي پنهنجي ڪنٽري سليڪٽ ڪريو. پنهنجي ڪنٽري پاڪستان آهي ۽ پاڪستان سليڪٽ ڪري ٿو وٺان ۽ ڪو نمبر جيڪو لڳائڻو سو زيري کان بغير لڳائڻو آهي. ڪهڙو به نمبر آهي جيڪو به توهان جو آهي زيري کان بغير لڳايو. منهنجو نمبر هي آهي ته مون هن کي دٻائي ڇڏيو پر توهان کي اوڪي ڪرڻ جو سمجهايون ٿا. اوڪي ڪرڻ جو هي آهي طريقو آهي اوڪي ڪرڻ جو. هن کي دٻائي ڪال ڪريڊٽ مون وٽ ڪريڊٽ ٿورا گهٽ آهن ڪوائنس ان جي ڪري ڪال ڪونه ٿي وڃي. توهان ٽرائي ڪجو. ان کان علاوه هن جي ايپليڪيشن جي لنڪ توهان کي ڊسڪرپشن ۾ ملندي اتان ڊائونلوڊ ڪري وٺجو. ملنداسين نيڪسٽ وڊيو ۾. الله.